گمر، تو وارو پٽ پنهنجو فيصلو پاڻ ڪري آيو آ. باقي ڇا جو ميڙاڪو ڪوٺايون، ڇا جون ڳالهيون ڪرايون؟ مور جي ڪا خبر پئي؟ پڇيو آ سڀن کان، چون ٿا ته مور کي رانجهن ڏاڍو ڪٽيو آ، ان جي ڪري برمون ڪري هليو ويو آ. وڃي جانچ ڪر، صبح کان وٺي ڪجهه به نه کائي ويو آ. ڪٿي انهي بک تي ڇوڪر مري نه پوي. هاڻي ٻڌاء ته مسئلو ڇا آهي؟ مور مون کي چيو ته تون مون کي وڻندي آهين. بس اها ڳالهه هئي. اها ته ڪا وڏي ڳالهه نه هئي ڇوري. تو کڻي ٻرڌول مچائي ڇڏيو. مون ٻڌيو آهي ته تنهنجي ڀاء مور کي ڏاڍو ڪٽيو آهي. کڻي جو مور جي پويان ڇورا ويل آهن پر مور هٿ ڪونه ايندن. ٻيو ته سج لهڻ وارو آ. جيڪڏهن اسان انهن جي پويان نه هلياسين نه ته پوء نه وري مور هٿ ايندو نه ئي وري ڇورا هٿ ايندا. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.